نقول لك ان سكي كونسيرن المينيستر لانتيريور الفرنسي سي ان غرو مونسونج. Et ces choses-là ne se règlent pas par le biais de la presse. Il y a des règles pour préserver la souveraineté d'un pays, même si tu as un problème avec lui. Moussa Darmanin, بنها على كذبة كبيرة. Il n'y a jamais eu de 7000. جامي عمر فرنسا ما هدرت معنا على اكثر من 94. احترام كامل للدوله الجزائريه، ننسب اللي كانت يوم من الايام مستعمره تاع فرنسا، دوله قائمه بكل اركانها بقوتها.